ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر! دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ ئۇيغۇر ئاۋازى سۆھبەت پروگراممىسىغا ھەممىڭلار خۇش كەپسىلەر. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭكى خەۋىرى بولغىنىدەك، ئالدىنقى كۈندىكىمۇ ئۆتكۈزگەن سۆھبەت پروگراممىمىزدىن مەلۇم بولغىنىدەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ 8-نۆۋەتلىك ئومۇمىي ۋەكىللەر قۇرۇلتىيىغا نامزاتلىق تىزىملىتىش بۈگۈن، يەنى 10-ئىيۇن كۈنى رەسمىي باشلاندى. بىز تەييارلىق كومىتېتىنىڭ ئىچىدىكى ۋەكىللەر كومىسسىيونىنىڭ مەسئۇلى بولغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىيە كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى تۇرغۇنجان ئالاۋۇدىن ئەپەندىم بىلەن بۈگۈن مۇشۇ ھەقتە سۆھبەت ئېلىپ بارماقچى. خوش، ھۆرمەتلىك تۇرغۇنجان ئالاۋۇدىن ھاجىم، ئالدى بىلەن سۆھبىتىمىزگە قەدەم تەشرىپ قىلغىنىڭىز ئۈچۈن سىزگە مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. بىز ئالدىنقى قېتىملىق باياناتلىرىمىزدا بولسۇن، كۈندىلىك خەۋەرلەردە، سۆھبەت پروگراممىلىرىمىزدا 6-ئاينىڭ 10-كۈنى مۇشۇ ۋەكىللەرنىڭكى نامزات بولۇش ئۈچۈن تىزىملىتىش، جەدۋەللەرنى تولدۇرۇش كۈنىنىڭكى باشلىنىدىغانلىقى ھەققىدە جاكارلىغانتۇق، خەلقىمىزنىمۇ مۇشۇ ھەقتە ئۇچۇرلاندۇرغان ئىدۇق. ئەمدى سىزدىن سورايدىغىنىم بولسا، بۇ ھەقتە مۇشۇ ۋەكىل نامزاتلىقىغا تىزىملاتماقچى بولغان شەخسلەرنىڭكى نېمىلەرگە دىققەت قىلىشى كېرەك، بۇنىڭكى شەرتلىرى نېمە، قايسى خىل شەكىلدە جەدۋەل تولدۇرۇلىدۇ، بۇنىڭكى يالغۇز ئېلېكترونلۇقلام شەكلى بارمۇ، يازما شەكىللىرىمۇ بارمۇ، يوقمۇ، مۇشۇ ھەقلەردە بىر مەلۇمات بېرىپ ئۆتكەن بولسىڭىز. ئالدى بىلەن سىزنىڭ مېنى بۇ بۈگۈنكى سۆھبەت پروگراممىغا چاقىرغانلىقىڭىز ئۈچۈن سىزگە رەھمەت ئېيتىمەن. بىزنىڭ دۇنيا قۇرۇلتىيى 8-نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ تەييارلىق كومىتېتى قۇرۇلۇپ، تەييارلىق كومىتېتى بىر جەدۋەل، خىزمەت كالېندارى تۈزگەن ئىدۇق. بۇ خىزمەت كالېندارىنىڭ شۇ بەلگىلەنگەن كالېندار بويىچە بۈگۈن مانا 10-ئىيۇن كۈنى، بۈگۈن رەسمىي بىزنىڭ 8-نۆۋەتلىك قۇرۇلتايغا ۋەكىل بولۇش ئىلتىماسىنى تاپشۇرۇش بۈگۈن باشلاندى. مانا بۈگۈن بۇ مۇناسىۋەت بىلەن پۈتۈن دۇنيادىكى ھەر قايسى دۆلەتلەردە ياشاۋاتقان پۈتۈن شەرقىي تۈركىستانلىق ۋەتەنداشلىرىمىزنى بۇ قېتىمقى 8-نۆۋەتلىك قۇرۇلتايغا ۋەكىل بولۇشقا ئىلتىماس قىلىشىنى قارشى ئالىمىز. بۇ ۋەكىللىككە ئىلتىماس قىلىش جەدۋىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تور بېتى ئارقىلىق ئېلان قىلىندى. چۈنكى ھازىرقى دۇنيا تەرەققىي قىلىپ كەتكەن ۋاقىتتا، ئەمدى بۇنىڭدىن كېيىن قەغەز ئارقىلىق، قەغەز ئەۋەتىپ، ئۇنىڭغا يېزىپ، ئۇنى قايتىدىن ئەۋەتىپ قىلىش، ئۇ ھەم ۋاقىت ئالىدۇ، ھەم بىر ھازىرقى دۇنيانىڭ تەرەققىيات ۋەزىيىتىگىمۇ توغرا كەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇ ئىنتېرنېت ئارقىلىق، تور بەت ئارقىلىق شۇ بىۋاسىتە مەركەزگە ئىلتىماس قىلىدىغان شەكىلدە تۈزۈپ چىقتۇق بۇ نامزاتلىق جەدۋىلىنى. نامزاتلىق جەدۋىلى مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور بېتىدىن تېپىپ، شۇ تور بەتكە كىرىپ تۇرۇپ، ئەنىڭدىن كېيىن شۇ ئارقىلىق ئىلتىماس قىلسىمۇ بولىدۇ. ياكى بىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەييارلىق كومىتېتى ۋەكىللەر كومىسسىيونىنىڭ پۈتۈن ئۇيغۇرلار ياشاۋاتقان دۆلەتلەردە بىزنىڭ شۆبە كومىسسىيەلىرىمىز بار. شۇ شۆبە كومىسسىيەلىرىمىزنىڭ مەسئۇللىرى ۋە شۇ يەردىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرى ۋە ياكى شۇ دۆلەتتىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قارمىقىدىكى تەشكىلاتلارنىڭ رەھبەرلىرى ئارقىلىقمۇ شۇلارغىمۇ ئەۋەتىپ بېرىمىز. شۇ يەردىكى ھەر قايسى دۆلەتلەردە ياشاۋاتقان خەلقىمىز شۇلار ئارقىلىق ئالاقىلىشىپ، شۇلار بىلەن ئالاقىلىشىش ئارقىلىق ئۇ جەدۋەلنى ئېلىپ تولدۇرۇپ ئەۋەتسىمۇ، يەنىلا ئۇ ئۇدۇل بىزگە يېتىپ كېلىدۇ. ئۇ ئىلتىماسنى بىز تاپشۇرۇۋالغان بولىمىز ھەم ئۆزىگىمۇ ئىلتىماسىڭىز تاپشۇرۇۋېلىندى دېگەن شەكىلدە قايتۇرما جاۋاب مېساج كېلىدۇ. بۇنى شۇ شەكىلدە داۋاملاشتۇرىمىز. بۇ تا 6-ئاينىڭ 30-كۈنى، يەنى 30-ئىيۇل يېرىم كېچىگىچە داۋاملىشىدۇ. شۇڭا ئەمدى بۇ 20 كۈن ۋاقىت بار دېگەن گەپ ئالدىمىزدا. بۇ جەدۋەلنى توشقۇزۇشقا ناھايىتى بىر 10 مىنۇت ۋاقىت كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ خەلقىمىزنى، بۇنى ئەگەر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ۋەكىل بولۇپ، مەن داۋا ئۈچۈن خىزمەت قىلاي دېگەن ھەرقانداق بىر شەرقىي تۈركىستانلىق قېرىندىشىمىزنى بۇ ۋەكىللىككە ئىلتىماس قىلىشىنى قارشى ئالىمىز. سىزگە كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى تەپسىلىي چۈشەندۈرۈپ ئۆتتىڭىز. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ھەم بۇ يەردە بۇ تىزىملىتىش شەكلى ئېلېكترونلۇق شەكلىمۇ ئۇنچىلىك مۇرەككەپ ئەمەس. بۇ قۇرۇلتاينىڭكى تۆۋەندە سىلەر كۆرگەن بۇ ئۇلانمىغا كىرىش ئارقىلىقلا قۇرۇلتاينىڭكى ئىنگلىزچە سەھىپىسىدىمۇ ئېلان قىلىندى، ئىنگلىزچە شەكىلدە. شۇنىڭدا ئىنگلىزچە يېزىلغان مۇشۇ ھۆججەتنى تولدۇرساڭلار دېگەندىكى ھۆججەت دېگەن كۆك خەتنى باسساڭلارلا، بۇنىڭغا ئاپتوماتىك كىرسىلەر، ئۇ يەردە ئۇيغۇرچە كونا يېزىق، يېڭى يېزىق ۋە كىرىلچە ھەرپلەر بىلەن يېزىلغان. شۇڭلاشقا دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىكى ئۇيغۇرلىرىمىز كىرىپ، ناھايىتى قولاي شەكىلدە بىمالال تولدۇرالايدۇ. بۇ ئىنتايىن قولاي. ئۇيغۇرچە تور بېتىغا كىرسەڭلارمۇ، ئۇنىڭدىنمۇ كىرىپ، ئۇيغۇرچە ئېلان قىلغان باياناتنىڭ ئىچىدە تۆۋەندىكى ئۇلانمىغا بېسىپ كىرسەڭلار بولىدۇ دېگەننى بېسىپ كىرىپمۇ تىزىملىتالايسىلەر. بۇلارنىڭ ھەممىسى ناھايىتى قولاي. بۇنىمۇ ئەسكەرتىپ قوياي دېدىم. خوش، ھۆرمەتلىك تۇرغۇنجان ئالاۋۇدۇن ھاجىم. ئەمدى بۇ ۋەكىل نامزاتلىرىنىڭكى ئۆزلىرىنى ۋەكىل نامزات بولۇش ئۈچۈن قانداق شەكىل تىزىملىتىدىغانلىقىڭىز ھەققىدە توختىلىپ ئۆتتىڭىز. بۇ ھەقتە بۇرۇنمۇ بىز چۈشەنچە بەرگەن بولساقمۇ، يەنىمۇ ھازىرقى سۆھبەت پروگراممىمىزدا تەكرارلاپ قويساق تېخىمۇ ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. بۇ ۋەكىللەرنىڭكى ھەرقانداق ئادەم مۇشۇ ئانكېتىنى توشقۇزسىلا ۋەكىل بولۇپ سايلىنامدۇ ياكى ۋەكىل بولۇپ تەيىنلىنەمدۇ ياكى بۇنىڭكى شەرتلىرى بارمۇ؟ ئۇ ئانكېتىنى تولدۇرغاندىن كېيىن، بۇ ۋەكىل بولۇپ سايلىنىشى جەريانىدا يەنە قانداق باسقۇچلاردىن ئۆتىدۇ؟ بۇ ھەقتە بىر توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ۋەكىل بولۇشنىڭ 15 خىل شەرتىنى ئېلان قىلدۇق بىز ئالدىنقى كۈنلەردە. بۇ بىزنىڭ تور بېتىمىزدىمۇ بار ۋە باشقا فېيسبۇك بەتلىرىمىزدىمۇ، ھېساباتىمىزدىمۇ بار. بۇنى ئوچۇق ئاشكارا ئېلان قىلدۇق. بۇ شەرتلەرنى ھازىر ھاسىل قىلغان ھەر قانداق بىر شەرقىي تۈركىستانلىق بۇنىڭغا ئىلتىماس قىلىش ھەققى بار. ئىلتىماس قىلالايدۇ. بىز بۇنى، ئىلتىماس قىلغانلارنى ئالدى بىلەن قايسى دۆلەتتىن ئىلتىماس قىلغان بولسا، شۇ دۆلەتكە، يەنى مۇشۇ ئىلتىماس قىلىش قەرەللىك ۋاقتى توشقاندىن كېيىن، 6-ئاينىڭ 30-كۈنى توشقاندىن كېيىن، 7-ئاينىڭ 1-دىن باشلاپ بىز بۇنى شۇ ھەر قايسى دۆلەتلەردىكى، قايسى دۆلەتتىن ئىلتىماس قىلغانلار بولسا، شۇلارنى بىز تىزىملاپ، شۇ دۆلەتلەردىكى يەرلىك تەشكىلاتنىڭ رەھبەرلىك ھەيئىتىگە، رەئىسىگە، يەنى سايلامغا مەسئۇل بولىدىغان دىۋان ھەيئىتىگە ئەۋەتىمىز. بۇلار بىر كۆرۈپ چىقىدۇ، ئۇ كۆرۈپ چىقىپ، ئۇ كىشىلەرنىڭ مۇشۇ ۋەكىل بولۇشقا لاياقەتلىكمۇ ئەمەسمۇ؟ يەنى دۇنيا قۇرۇلتىيىنىڭ ۋەكىل بولۇش سالاھىيىتىگە ئىگىمۇ ئەمەسمۇ؟ ئۇنى بىر تەكشۈرۈپ چىقىدۇ ئۇلار. ئۇلار تەكشۈرۈپ چىققاندىن كېيىن، ئۇلارنىڭ تەكشۈرۈشىنى بىزگە ئەۋەتىدۇ ئەمدى. ئاشۇنىڭ ئىچىدە تەكشۈرۈشتىن ئۆتكەنلەرنى، سالاھىيىتى بار دېيىلگەنلەر بىزگە ئەۋەتىلىدۇ. ئەۋەتكەندىن كېيىن ئۇنى بىز بۇ تەييارلىق كومىتېتىنىڭ تەپتىش ۋە ئىچكى ئىشلار كومىسسىيونىغا، تەپتىش كومىسسىيونى بۇنى تەكشۈرىدۇ. بۇلار تەكشۈرۈپ، ئۇ كىشىنىڭ قانداق كىشى ئىكەنلىكى، يەنى ئارقا كۆرۈنۈشى قانداق، بۇ كىشىنىڭ ھەقىقىي ۋەتەن، مىللەت ئۈچۈن جان كۆيدۈرىدىغان شۇنداق كىشىلەردىنمۇ، بۇ داۋاغا كۆڭۈل بۆلۈۋاتقان، جان پىدالىق بىلەن خىزمەت قىلىۋاتقانلارمۇ، مۇشۇلارنىڭ دۇنيا قۇرۇلتىيىنىڭ ۋەكىللىكىگە ئىلتىماس قىلىش سالاھىيىتى بارمۇ دېگەندەك، بىر قانچە خىل شەكىلدە بۇنى تەپتىشلەپ، بىر كۆزدىن كەچۈرۈپ چىقىدۇ. چىققاندىن كېيىن ئاندىن ئۇنى دۇنيا قۇرۇلتىيى رەئىسلىكىگە يوللايدۇ. رەئىسلىك تەستىقلىغاندىن كېيىن ئەمدى بۇ رەئىسلىك تەرىپىدىن ئەڭ ئاخىرقى قېتىم تەستىقلانغان بۇ ۋەكىللەرگە نامزات بولغانلار، بۇلار سايلامغا چۈشۈش ھەققىگە ئېرىشىدۇ. يەنى ھەر قايسى دۆلەتلەردە مۇشۇ كىشىلەر سايلامغا چۈشۈشكە، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەكىللىكى سايلىمىغا چۈشۈشكە سالاھىيىتى باركەن دېيىلگەندىن كېيىن، ئەمدى بۇلارنى شۇ دۆلەتلەردىكى سايلام دىۋان ھەيئەتلىرى ئاشۇ يەردىكى يەرلىك تەشكىلاتنىڭ رەھبەرلىكىدە سايلام ئۆتكۈزىدۇ. ئومۇمىي خەلققە ئېلان قىلىدۇ نامزاتلارنى. مۇشۇ، مۇشۇ كىشىلەر نامزات بولدى، سايلاڭلار دەپ. شۇنىڭدىن ھەر دۆلەتكە بېرىلگەن سان بويىچە ئاشۇ ئەڭ يۇقىرى ئاۋاز ئالغان كىشىدىن تارتىپ، ئاشۇ سان توشقۇچىلىك، مەسىلەن، 10 دېگەن بولسا، ئەڭ يۇقىرى ئاۋاز ئالغان 10 كىشىنى تاللاپ، ئاندىن كېيىن بىزگە ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن ئەمدى ئۇ كىشى رەسمىي دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋەكىلى بولغان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇلارغا ۋەكىللىك كىنىشكىسى بېرىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ سايلام، ۋەكىللەر سايلىمى 7-ئاينىڭ 28-كۈنى، يەكشەنبە كۈنى پۈتۈن دۇنيادا ئوخشاش بىر تۇتاش ئېلىپ بېرىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ پۈتۈن دۇنيادىكى شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزنى مۇشۇ دېموكراتىك ئۆزىنىڭ ھەق ھوقۇقىدىن پايدىلىنىشقا، مۇشۇ سايلامغا ئاكتىپلىق بىلەن قاتنىشىشقا ھەم 8-نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋەكىلى بولۇشقا ۋە ۋەكىلى بولۇپ سايلانغاندىن كېيىن ئۆزىنى رەھبەرلىك ھەيئىتىگە سالاھىيەتلىك دەپ ھېس قىلغانلارنىڭ رەھبەرلىك ھەيئىتىگە نامزات بولۇشىغا بىر كەڭ يول ئېچىپ بېرىمىز. چۈنكى بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئەزەلدىن دېموكراتىك شەكىلدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان، دېموكراتىك سايلام بىلەن ۋۇجۇدقا چىققان، خەلقنىڭ ئىرادىسى بويىچە خىزمەت قىلىۋاتقان، خەلقنىڭ ئىرادىسىگە ۋارىسلىق قىلىپ مېڭىۋاتقان بۇنداق بىر تەشكىلات. شۇڭا ھەرقانداق بىر ئۆزىنى شەرقىي تۈركىستانلىق دەيدىغان، ئۆزىنى ئاشۇ ۋەتىنىمنىڭ ئازادلىقى، مۇستەقىللىقى، مىللىتىمنىڭ ئەركىنلىكى ئۈچۈن كۈرەش قىلىمەن دەيدىغان ھەرقانداق شەرقىي تۈركىستانلىقنىڭ بۇ قۇرۇلتايغا ۋەكىل بولۇپ كىرىش ۋە سالاھىيىتى توشقان ۋاقتىدا رەھبەرلىك ھەيئىتىگە كىرىش ھەققى بار. شۇنداق بولغان چاغدا بۇ بىز يۇقىرىدا دەپ ئۆتكەن ئېلېكترونلۇق ئانكېت بولسۇن ياكى يازما شەكىلدىكى تولدۇرۇش شەكلى بولسۇن، بۇنى تولدۇرغان زاماتلام شۇ زامات ۋەكىل بولمايدۇ. بەلكى سىز يۇقىرىدا دەپ ئۆتكەن باسقۇچلاردىن ئۆتكەندىن كېيىن، ئانان كېيىن ۋەكىللىك سايلىمىغا قاتنىشىش ھەققى قازانغان بولىدۇ. شۇنداققۇ؟ ئەلۋەتتە. ئۇ دېگەندەك، ئۇ ئىلتىماس قىلغانلىقنىڭ ئۆزىلا ۋەكىل بولدى دېگەنلىك ئەمەس. ئۇنىڭغا مۇشۇ 15 تۈرلۈك شەرتنى ھاسىل قىلغان كىشى بولۇش كېرەك. ۋە يۇقىرىقى باسقۇچلار تەكشۈرۈلۈپ ئۆتكەندىن كېيىن، تەكشۈرۈشتىن ئۆتۈش كېرەك. ئەمدى تەپتىشلەرنىڭ تەكشۈرۈشى، ئالدى بىلەن يەرلىك تەشكىلاتلارنىڭ شۇ ئۆزى ياشاۋاتقان دۆلەتلەردە قانچىلىك ئۇ كىشىنىڭ ۋەتەنپەرۋەرلىكى، مىللەتپەرۋەرلىكى، ئۆزىنىڭ ئەقىدىسىنىڭ ساغلام ئىكەنلىكى ۋە شۇ جايدىكى جامائەت ئىچىدە قانچىلىك ئۇ كىشىنىڭ ھېلىقى يۈز ئابرۇيىنىڭ بارلىقى، ئۇ كىشىنىڭ ياخشى يامان كىشىمۇ قانداق كىشى ئىكەنلىكى، ئاشۇ يەردە يەرلىك تەشكىلاتلار ئارقىلىق ئۇ ئېنىق بولىدۇ. گۇۋاھلىقتىن ئۆتكەندىن كېيىن ئاندىن تەپتىشلەر تەكشۈرىدۇ. تەپتىشلەر تەكشۈرۈپ بولغاندىن كېيىن ئەمدى رەئىسلىكتىن تەستىقلىنىپ، شۇنىڭ بىلەن ئۇ كىشى ۋەكىل نامزاتى بولالايدۇ. ئۇنىڭدىن كېيىن سايلامدا سايلىنىپ چىققاندىن كېيىن ھەقىقىي ۋەكىل بولۇپ سايلىنىدۇ. بۇ تەپسىلىي ئۇچۇر ھەممەيلەن ئۈچۈن ناھايىتى مۇھىم دەپ ئويلايمەن. بولۇپمۇ ۋەكىللىككە نامزات بولماقچى بولغان قېرىنداشلىرىمىز ئۈچۈن. ھۆرمەتلىك تۇرغۇنجان ئالاۋۇدىن ئەپەندىم، سۆھبەت زىيارىتىمىزنى قوبۇل قىلغىنىڭىز ئۈچۈن سىزگە مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. رەھمەت سىزگە. سىزگىمۇ كۆپ رەھمەت ۋە بۇ پروگراممىنى ئاڭلىغان، كۆرگەن پۈتۈن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزغا، ۋەتەنداشلىرىمىزغىمۇ رەھمەت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، يۇقىرىدا سىلەرگە ھۆرمەتلىك تۇرغۇنجان ئالاۋۇدىن ھاجىم ئەپەندىم بۇ بۈگۈندىن ئېتىبارەن باشلانغان قۇرۇلتاي، سەككىزىنچى نۆۋەتلىك قۇرۇلتايغا ۋەكىللىك نامزاتى بولۇش باسقۇچى ھەققىدە تەپسىلىي مەلۇمات بېرىپ ئۆتتى. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بىز ھەرقايسى دۆلەتلەردىكى تەشكىلاتلار، ۋەتەنپەرۋەرلەر، جۈملىدىن بارچە قېرىنداشلىرىمىزنى سەككىزىنچى نۆۋەتلىك ئومۇمىي ۋەكىللەر قۇرۇلتىيى ئۈچۈن ھازىردىن باشلاپ جىددىي سەپەرۋەرلىك كېلىشكە، بۇنىڭ ئۈچۈن ھەرقايسى جايلاردا ئېلىپ بېرىلغان قۇرۇلتاي ۋەكىللىك سايلىمىدىن تارتىپ، ئاخىر قۇرۇلتاي رەھبەرلىك سايلىمىغىچە، قۇرۇلتايدىكى ئەركىن مۇزاكىرىلەردىن تارتىپ، ئىستراتېگىيەلىك قارارلارنى ئېلىشقىچە بولغان پۈتۈن جەريانلارغا ئاكتىپ ئاۋاز قوشۇشقا، بۇ قۇرۇلتاينىڭ خەلقىمىزنىڭ نۆۋەتتىكى ھەقىقىي ئارزۇ-ئىستەكلىرى ۋە تەلەپلىرىگە جاۋاب بېرەلەيدىغان، خەلقئارا سەۋىيەدىكى غەلىبىلىك بىر قۇرۇلتاي بولۇپ ئۆتۈشىگە ئۆز ھەسسىلىرىڭلارنى قوشۇشقا چاقىرىمىز. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىز مىشەگىچە بولسۇن. كېيىنكى قېتىملىق سانىمىزغىچە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت.